أس كتشك إزديما شنغاليش كندي كوتو أم الجندبون پیش مرگاش بعمتون سبهين ما إيه كدر كتي پیش مرگارا هنا خلاص بون هنا خلاص نبون قندي ما قالك جدر نكد يعني دركتي هكسد هبي دركت أو جهاد نكرتن أم تيدا مان هاتن داعش بعما البعما مان تشتكي ما نكرن قولنا ما قو الفردة بمينن بس المان بمن تشتكي بوناكن مختار ما قو غمنينا قو بلاحكا بس المادي غمنينا دروجة هاتن سلاحي دقنتها مو برن هجو سلاحك البال هاي سلاحي دي برن أم وحاتمي مابن حاتمي جو قندك السرنا ما نيزي أم يعني دورن أو نيزي كتري شنقالبو سر قندي ما نبيسين وقندي وانجو سر مدرسة هاي القرية تابعة للدولة الإسلامية لا حد يتعرض عليها يعني كرناش تابعي خوا وصايقنا يقدس تخوبيناكا بشتهين قد سيشيبا حاتمي بازدا بشتوان زاني حاتمي بازدا بهتر سترة سر كوجو كرن هاتن يعني سترة دانين كيلك ودي ساعدنا با مختار قوني تشتك سروانينا هن بسلمان لبن وام بنا براك وميجيك زوجنا عادي مختار هرقو غمنينا بشتين هاتم دسي روجا قوتن ديانورن مادم هن قون دي كوجو تني معنا ام ودرين نجي هن جهرنا كردستان ما قوهار بلا ساعد دوانزه ميرو ام دركتن ام همو برنا مدرسة كوجو دا قوتن جم هرنا طبقة سري مير البنمان چنتا كانين قوتن موبايل برن حرق برن زير برن مير برن وقت مير درانين ابترن بلا ما حسات القاكر كركي مرة بو مدي الشباكة مدرسة رزبينم قو عن تلقت ميرا او كرن قو قلقش ميرا كشتن ما قو هذي درا ما بهورنا كن بشتنجا قوتن يلا وارن دركبن ام همو برن مهدك السولاخ هنا يبكري بو تمام نكربون ام همو كرني دجن وزار وكتشك همو دراغوتن كتشك دركبن جنيد زائد كالمير دركبن حديقة وجنيد زوج بزار وارد دركبن سر وقال لي حديقة دي كتشك دركبن ام كتشك دركتن سد وبينجي كتشك ساعد يانزدا وسي وهش دقيقة ام الشنقال بشار منشآت درانين ام انين هتابت الاحفر بريرة شلوبو او داعش يك سايق بو يك مفمدة شوتات شوتات دستخوب كتشكات كر وسائل ام بيبن بيبن مين يعني المشى دستخوب كتشكات كر فما يعني ما قبول نكر بس تشتكش مناتات ام انين الموصل مقرران مقر مازن بو شو مقر مالك يعني مقرران مالك مازن بو قالكي ام كندا كتشكن انتي دابون يعني ما بس كوجو حردان بون شتل عزير بون سنون خانه صوره كتشكتي دابون ام ويبارتي دمان كبس به زلامكي وان هادو كاميري وان شيخي وان سي كتشك برن هر سي كتشكش باما برن ما قلت تشرا وكتشكابر جو شيخي وان سياش خورد با سي كتشكات با كتشكت با خرات كاختصابت كما هكا وديني برد فروشه سي كتشكت ديد با دورا قتن هن اشمالا ما يعني دا كامل مالت الاحفر خوش كلمة الاحفر ما عندش جنبرا كمي وسيكا جبراينا مرة هاتن ام برن ام شست وسيبرنا مقرر كدي مالا كديم الودرجي هرو هر بينا كيس عدوان زب شيف تاتن دسي زلام تاتن هجي كتشكاس بي كيفان هاد بايدة شخورت برن تقيريا باي نقيريا باي يعني تقول باسناهم قبول ندكرن بزوري برن بزورة برنش خورا إدارة هاتن يكي شو عنقو قوتم قو إلا تمرة بين قوسنايم خو يعني مثلا عند الداري مخوغل باندوسا حتى جي خلاص بهم أصنا برم بشتنجي بدر روجا أزده لا روجا زمير ده سدوان دبهم المقر ده درا إدارة مدي يعني متابعا مدي سيستم يعني حارس سدوان النفين وسا ساعدوان زوني بس دركتم مش باوان بازده اوان قوتا يكودو هرد بهاينا بهشت ورقاش بركتش كده ازدار قالك يتزهبون قالك هتات بيجي تزهبون شبريك قوتا بهاينا يعني ارزانتر ببنا بينجابو شتناي ماني بالجراج ساعات دوانزۆنی وەیەکی شەو لە دەرگامان درا ترسای نوۆمانزانی پشکنینە دەرگامان کردەوە بینیمان کچێکە کە لێمان پرسی لە شووە هاتووی وتی من لە دەست داعش هەڵاتوم لە نهۆمی سەرەوە لەگەڵ کچەکان داماننا ڕۆژی دووەم ناسنامەیەکی موسڵمانمان بە تەزویر بۆ دروست کرد دوای 4-5 ڕۆژ لە مووسڵەوە دەرچوین لە بازگەکان ڕایان دەگرتین بەڵام لەبەر ئەوەی ویان دەزانی خێزانمە تا گەیشتنە سلێمانی
دەیان ترسانین بەوەی کە کوردەکان دەمانگرن و ئەشکەنجەمان دەدەن تادان بەوە دابنین کە لەگەڵ داعش داین بەڵام ئەوەم نەبینی هیواخوازم هەموو گەنجێک یان پیاوێ کە کچێکی ئێزدی یان مەسیحی دێت بۆ لای گەردەتوانێت یارمەتی بدات هاریکاری بکات ئەوەشی دێت بۆ هەرێمی کوردستان بەو شێوەیە کە باز دەکرێت تایفەگەرێتی تێدا نییە بەڵکو ئارامترین ناوچەیە لە عێراقدا هیوادارین گەنجان دوای داعش نەکەون بە قسەیان نەکەن بارودۆخی شاری موسڵ زۆر خراپە کارەبا نییە هەموو بانزینخانەکان داخراون بانزین لە تورکیا و سووریاوە دەهێنرێت و بە نرخی گران دەفرۆشرێتەوە